السلام علیکم دوستو، میرا نام محمد شراز ہے، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اے میرا مرچاں تے اے سرائیں ہن تے پروں موٹر لڳی پئی ہے۔ ݙیکھ گھنو، او جیڑھی حویلی ہے، اتھاں میݙی موٹر ہے، پلیٹاں وی رکھی پیاں۔ اے سرائیں معذرت، اتھاں چھاں تلے ٻیٹھاں، صحیح کڑدا ٻیٹھاں تے ایݙو مرچاں کوں پاݨی لئی پیاں۔ ایں پھیری بیج خراب آ، پتہ نہیں جیڑھا کجھ وی آ، میݙیاں مرچاں چنڳیاں نہیں تھیاں۔ پیلاں ترو ہک دفعہ تݨوائے، میکوں ولا ریٹ he نہیں لڳے۔ تے ولا ہݨ انہیں کوں جیڑھا گھاہ ہے مرچیں دے وچ، چریاں وچ، میں ہݨ انہیں دی خاطر پاݨی ݙیندا پیاں، لیکن اے مرچیں وچ کشا کائنی، اس ڳالھوں پاݨی لئی وداں اڄ۔ میں تے انہیں کپینا، اجالا کروینا، ݙیکھو ذرا ہے کہ دوستو، ایں پھیری میکوں ٻہوں سارا گھاٹا ہے۔ کھادوں مہانگے ہن، سپرے مہانگے ہن، تہاکوں آپ کوں پتہ ہے پیا۔ شودا اے کسان مویا ویندے، رہݨا تے پئے، مجبوری ہے، ٻیا کیا کرے؟ اوں تے شودا رہاوݨے، نصیب ہونے، کہیں ویلے کشا چنڳی نکل آندی ہے، کہیں ویلے نہیں نکلدی، عذاب بݨ ویندے۔ ہݨ میں او گھاٹا کھادی ٻیٹھا، چنڳا بھلا، او جو واڑ ہے تے او نہیں تھیا۔ ستھل جیڑھا ڄنگ جیڑھا سارا تھئے، اوندے وی اتنا او کائنی، پھٹیاں کائنی۔ تباہ تھیا لاتا۔ ایہ ذرا سرائیں ہنیں کوں مار مار تے ٻکریں کوں کھوینا ٻیٹھاں، تے ٻیا اوویں کشا کائنی۔ ہیندے چوں گھاہ کر گھندا، پروں اپݨا جیڑھا واڑ ہے، اوندے چوں گھاہ کر گھندا۔ آؤ تہاکوں اپݨی ولا موٹر ݙکھالاں، جتھاں پلیٹاں رکھی پیاں، حویلی ݙکھالاں۔ دوستو، حویلی ہے ڄلوں تے ولا پروں جیڑھا جوان رہی پیا میݙے نال، جیڑھا ہٹھئی ہے، اوندا تہاکوں واڑ ݙکھلینا، اوندا کیویں تے میݙیاں مرچاں کیویں تے میݙا واڑ کیویں، تہاکوں انہاں دا ݙکھلینا۔ تساں آپ فیصلہ کرائے ٻیلی۔ ایندا چنڳا ہے، اوندا چنڳا ہے، کیڑھا محنت کیتی پئے؟ او وی شودا کھاد، سپرے، سارا کجھ مرینا پئے۔ لیکن ولا جیڑھے پاݨی لینوں نا، چرے گھاہ چاسدا تھی ویندے۔ ولا ایݙو جو لوک دنیا چھتی تھئی ودی ہے، چوری کر ویندن، شام دا آندن پئے یا سویرے سویرے نال آندن، پتہ نہیں رکھانے نے، کیتی تے ویندن پئے۔ ولا جلے جس ٹائم شودا بندہ پڄدے، او نکل ہی ویندن۔ میں اتنی پارا لئی ٻیٹھاں، چھاں تلے ٻیٹھاں جیاں کندھی ہے، یعنی اتھاں پاݨی لا ویندا رہنا۔ ایݙے ݙیکھو، اتھوں سوراخ ماریا پئے، اتھوں میں پاݨی چھوڑ ݙیندا رہنا، سرائیں کوں جلے ݙینا۔ او تہاکوں اے وی ݙکھال گھناں۔ اے دوستو، اے ݙیکھو، اتھاں چکڑ ہی ہے پئی۔ کل کل اتھوں لائے وی پاݨی، تے اے سوراخ ہے، ہی مرچیں چ چھوڑ ݙینا۔ کݙیں آ تے اپݨا کھنڈ وینے، ولا میں اتھاں اتھاں کندھی تے ول بݨا۔ ہݨ ڄلوں تہاکوں اپݨا واڑ ݙکھالاں، تے پروں ٹالی ݙکھالاں، پلیٹاں، جیویں موٹر شوٹر میݙی لڳی پئی ہے، جیویں نظام سیٹ اپ بݨی پیا، او تہاکوں ڄل ݙکھالاں۔ السلام علیکم۔ ٹھیک ہیوے سائیں؟ اور سݨا، ٹھیک ہو؟ جی ہاں۔ کیڑھے پاݨی لئی ودی؟ دھاوݨ آئی؟ واڑ اچ۔ اچھا، میں تیرا واڑ وینا، پھیرا مرینا کیویں ہے؟ اے پلیٹاں ہے۔ او یار، تہاکوں موٹر ݙکھالاں، اے حاجی ٻیٹھے، پاݨی لئی ٻیٹھے۔ تیرا تھکا ٻیٹھے، ݙیکھ ہݨ، اے وی محنت کرینا پئے۔ او یار، کھاد، سپرے، واڑ شودے کوں پلئی پئے تہاکوں۔ ہݨ ڄل ݙکھلینا ایندا واڑ کیویں ہے، پروں رہی پئے۔ اے کھاڑا ہے دوستو، موٹر لڳی پئی ہے، میں بھی جمدا پئے پاݨی۔ اے وینا پئے، او ولا تہاکوں پروں واڑ تے وینا پئے پاݨی۔ پوری گیند ملدا، اوپر نکلینا، تے او تیرا ٻیلی واڑ کیویں ہے۔ اے ٹھڈا یخ پاݨی ہے، آہ۔ اتنا دھن دھن چاک کیا نہیں، ان کے پہلے روئے نہیں۔ بدھاواں والے کے نے پیسے دے رہے، بس کدے پھرے کام۔ وہ تو بس نہیں کیے۔ ٹھڈا یخ پاݨی ہے بھی ہے۔ وہی ٹھڈا یخ پاݨی ہے دوستو، ݙیکھو اندر ہے۔ ارتھ مار تیری ننگی ہے۔ پاݨی ارتھ کائنی، پیپ ارتھ ہے۔ دوسرا کھلی ہے۔ دوستو، پیپ ننگا ہے ٻہوں وݙے۔ ہتھ دے نہیں تاں کوئی برا بڑے لائے، تار تے لڳی پئی نا، ایک ہتھ دے، پتہ نہیں کیوں۔ آن باہر نکالا تہاکوں اپݨا۔ بند کر بھائی۔ آ یار، تہاکوں باہر نکالا۔ اے میرا پلیٹاں ہن۔ تے 15 پلیٹاں ہن، اتنا چٹ نکلدن جو پاݨی ذرا ݙیندیاں ہن۔ سجھ آلو اتنا تتا بھا تے کڑاہ دا ݙینہہ ویندے تے ذرا ٹسدے کھڑا۔ اڄ ذرا درست آندا پئے، نہ تے اڳے تے ادھ پیپ تئیں آندا پاݨی۔ تے ولا ݙینہہ سارا ہک وکڑی ون تھیندی ہئی۔ او تے اے اساں اپݨا ݙوہیں بھرا ہیسے تے کٹھے اپݨا واڑ شاڑ رہی پیوں، مرچاں ہی میݙیاں ہن۔ تے اے ہݨ پلیٹاں کائنی، ختم ہن، ٻیا لوے نہ کجھ۔ تباہ کیتی پن۔ اے حویلی ہے، اے سیٹ اپ ہے، ہݨ ویندا پئے پاݨی ݙیکھݨ۔ اساں ایندے نال ڄلدوں، واڑ ایندا ݙکھلینوں، وچ کیویں گھاہ تھیا پئے، سویرے ولا چوری کپݨ آؤں۔ دوستو ݙیکھو ہݨ میݙے بھرا دا واڑ ݙیکھو۔ بھائی، مرچاں ݙیکھو، پیلیاں تروہ، اور چھ بال مچاں پن۔ ایویں ہوندے نے، بیج خراب آ، پتہ نہیں کیا، ریٹ ہی نہیں لڳے۔ تے اے ݙیکھو واڑ، یعنی 17,000 تے وگھا، 17,000 مݨ وگھا نکتے ایندے چوں، پنج دفعہ ایکوں چݨوائے سی۔ گھاہ کائنی تھیا پیا، میں کہ شام دا ٻیلی آواں، چوری کپ ونڄاں ہا۔ اتھوں دوستو، اتھوں دے حالات ٻہوں اوکھے ہن، ہر کوئی چوری تے ودے۔ چوری چھپیاں اے گھاہ شاہ کر ویندے۔ ٻیا ہݨ اپݨا رہاوݨ دا ساہ کائنی۔ میں عمر ایوب تے ٻیا مکئی ایویں ذرا چدکی کر گھندے رہندوں کہیں کہیں ویلے۔ تے اے واڑ تھیا پئے، گھاہ ذرا ذرا ہے۔ سویرے آواں ہاں، اچھا ذرا پاݨی لینا پئے، سویرے پڄ ویساں۔ ولا پچھسی ٻیلی واڑ اے گھاہ کتھوں کر رہی؟ میں آکھساں دا میں اودوں کیتے می اپݨا رہی پیام پرو۔ ایویں آنے بہانے تے کجھ ڳالھ می ڳالھ گھنسوں۔ ایندیاں کھجاں وی ہن، کٹھے اپݨا حصہ ونڈ تے اپݨا۔ تے دوستو، ہݨ گرمیاں سروں ڳئن، ہݨ دل آہدے چٹکے تے ودا رہے۔ ہݨ میں چٹکے تے ٻیٹھاں، چھاں تے ذرا ہک گھنٹہ ݙو ٻاہنا پئی، تے ذرا ذرا پالا لڳݨ پئے ویسی، سنگݨ منگݨ۔ میݙے ٻوتھی تے کرنٹ مارے تے داݨے نکتے ہن، اے ݙیکھو۔ اے تے پئے داݨے نکتے ہن، ٻوتھی میݙی سڄی ڳئی ہے۔ او پیپ منہ لے، میکوں پتہ نہیں لڳا۔ او بھرا میݙا ولا کھلدا پیا، جلے لڳے۔ اوں آکھے چنڳا تھیا، میں اے لوائی ٻیٹھا ہوسی کرنٹ۔ ہتھ لائے میں او کوئی چھک گئی۔ چاچا او، السلام علیکم۔ وعلیکم۔ اے کیندی موٹر ہے دا؟ اے دا میاݨی دی ہے۔ اے میاݨی دے اتھاں کھݙی بݨی پن۔ ہائے، کھݙی ہن تھائیں۔ کیڑھے بر تے کیڑھے ڳئے؟ گھر ڳئے ودن۔ گھر تباہ ملیندے پن، رڑھ سکی پئی ہے، پاݨی کیوں نہیں لیندے؟ تباہ تھی ون۔ کل پلا ڳئے، اکھیں کنے متھاں ہی۔ کل دی ہے۔ اندھا ہی ݙیکھاں۔ کھاݙے تباہ تھی ون، گندا بݨے نے، مزہ وانڈے، کیویں لے پیا لاتے، 10، 12 بندے دھاں سڳدے نا۔ کھایا میݙا پٹ چھڑے۔ ہاں۔ اچھا سئیں، توں اپݨا حال ہے، ٹھیک ہی میں؟ میں ٹھیک ہاں، بہت ٹھیک۔ ایویں اپݨا حال ہے، میݙا ٹھیں بݨدی ہݨ کائے نا۔ میں ٹھیں نہیں بݨدا۔ کیوں؟ تیکوں پیسے ݙیساں، منہ مانگی قیمت ݙیساں، ونڄ۔ ہیں؟ میں نہیں کھڑدا بھائی جان۔ کیوں نہیں میں کھڑدا؟ اے اچھا، ڳئوں کیندی ہے؟ اے ڳئوں میݙی ہے۔ اچھا، اے شام کوں ہوسی کہنا تیݙے گھر چوری کر ویساں میں۔ اوئے ڳالھ ہے کیا؟ چوری دا کئے واسطے آلا پئیں؟ تیݙی نہیں، توں چپ کر بھائی۔ اے میݙی ہے۔ اچھا، میں سݙوینداں اے میݙی ہے، او میݙی ہے۔ سݙوینداں بلوچ۔ تریہے تیݙے ہن۔ تریہے تیݙے ہن۔ تریہے میݙے ہن۔ چاچا! جیرھے کوں سݙے نہیں سݙا۔ آ رے، ڳئوں وی کوئی آ۔ جیرھے کوں سݙے نہیں سݙا۔ اے کالی ڳئوں ٻیٹھی ہے، کتری ٻیٹھی ہے۔ 10 کلو کھیر ݙیندی ہے ٹائم تے درکا۔ او نہیں آندا، توں چپ۔ دوستو، جوان دا موبائل چیک کر۔ میݙا 10,000 والی کائنی۔ گھر ݙیکھ کیویں تھیا پئے۔ جوان دا موبائل ݙیکھ، ݙیکھ، اے کیڑھا ہے؟ ریئلمی ہے، ریڈمی ہے، کیڑھا ہے؟ آئی فون ہے بھائی جان۔ واہ، ݙکھا نا۔ پاݨی سٹوں؟ پاݨی ہے کہ نہ، نہ تاں سٹوں ہا۔ دبا بھروے نا۔ نہ، حال نہ بھروا۔ آخری سلام کرݨ لڳے ہیں، 8 منٹ دی ویڈیو۔ دوستو، جلدے کل آئے ولاگ ہے، سارے بھراویں کوں سلام۔